ناظرين بهرام ۾ لکين رپيا بجيٽ رکندڙ ٽائون انتظاميا شهر مان صفائي نه ڪرائي سگهي، جنهن سبب شهر جا روڊ رستا، گهٽيون، اسپتالن، مسجدن ۽ اسڪولن آڏو ڪچري جا ڍير لڳي ويا آهن. رهواسين جو چوڻ آهي ته صفائي نه ٿيڻ سبب علائقي ۾ مختلف بيمارين جو خدشو وڌي ويو آهي، جنهن سبب ڳڻتي جو شڪار ٿي ويا آهيون. جي بلڪل ناظرين رهواسي ڳڻتي جو شڪار آهن صفائي نه ٿي آهي جنهن سبب انهن احتجاج ڪيا آهن خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون بهرام کان بهرام ۾ لکين رپيا بجيٽ رکندڙ ٽائون انتظاميا شهر مان صفائي نه ڪرائي سگهي آهي جنهن سبب شهر جا روڊ رستا گهٽيون اسپتالون ۽ مسجدن سميت اسڪولن آڏو ڪچري جا ڍير لڳل آهن رهواسين جو چوڻ آهي ته صفائي نه ٿيڻ سبب علائقي ۾ مختلف بيمارين جو خدشو وڌي ويو آهي جنهن سبب هو ڳڻتي جو شڪار ٿي ويا آهن. هنن انتظاميا کان گهر ڪئي آهي ته صفائي جو عملو موڪلي صفائي ڪرائي وڃي ۽ بيچيني ختم ڪئي وڃي، مختلف بيماريون جيڪي پکڙجي رهيون آهن انهن کان بچايو وڃي. جي ناظرين بهرام مان توهان کي خبر شيئر ڪري رهيا آهيون بهرام ۾ لکين رپيا بجيٽ رکندڙ ٽائون انتظاميا شهر مان صفائي نه ڪرائي سگهي جنهن سبب شهر جا روڊ رستا، گهٽيون، اسپتالن، مسجدن ۽ اسڪولن ڏانهن ڪچري جا ڍير لڳي ويا آهن، جنهن سبب رهواسي سخت پريشانين کي منهن ڏيڻ لڳا آهن. رهواسين جو چوڻ آهي ته ميونسپل انتظاميا ڪو به تحرڪ وٺڻ لاء تيار ناهي، حالانڪه انهن وٽ ايتريون وڏيون مشينريون به آهن، گاڏيون به آهن، عملو به آهي پر ان باوجود به جيڪو آهي سو ميونسپل انتظاميا صفائي ڪرڻ ۾ ناڪام رهي. جي بلڪل ناظرين خبر جي حوالي سان اوهان کي آگاهه ڪري آهيون رهواسين ۾ ڳڻتي جي واري لهر ڇانيل آهي انهن جو چوڻ آهي ته احتجاج ڪيا آهن ان جي باوجود به ڪو به تحرڪ نٿو ورتو وڃي ان حوالي سان ناظرين وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ڌرتي ٽي وي جو رپورٽر ظفر مگسي اسان سان لائين تي موجود آهي جي ظفر آگاهه ڪجو ڇا سبب ٻڌايا وڃن پيا جنهن جي ڪري صفائي نه ٿي سگهي آهي. بلڪل جي مان ٻڌائيندو نه بهرام ٽائون جي بيوس ۽ بي سهارا ٽائونن ۾ شامل لکين رپيا بجيٽ بجيٽ هئڻ باوجود به صفائي سٿرائي نه ڪئي وئي آهي، شهر جي مين روڊن ۽ رستن ۽ گهٽين محلن سميت آس پاس مسجدن ۽ اسڪولن اڳيان گندگي جا ڍير لڳل آهن، جڏهن کان وٺي بهرام ٽائون جي چارج ارباب مستوئي کي ڏني وئي آهي ان ڏينهن کان وٺي ٽائون آفيسر پنهنجي آفيس نه پهتو آهي، چارج به سائين جن ميرو خان ٽائون ميرو خان ٽائون آفيس ۾ ويهي ڪري چارج اتان ئي انهن ڪري ڇڏيو آهي جي. وڏي مهرباني ظفر آگاهه ڪرڻ لاء.